کتاب آن جو ڈیری آن جو مولی صاحب آن انہاں کے ہر شاید مالک اہل بیت جنت دے کوثر دے پلے صراط دے ان دیا مرضیاں دے فقط حالات اجازت نے دے لفظ زیادہ پیان دیکھ سن تو جتنا ذہن ہے مزاج ہے میری توقع تو زیادہ تو ذہن میرے پاس ہے انہاں کے اہل بیت بنو تھوڑے بندہ سمجھے ایک بھائی کو آکھنے ہر شاید مالک اہل بیت بنو تے ہر شاید بندہ ایک بیٹھا ہوں آکھنے اہل بیت کی میں بنو چہرے دے دکھا بڑی حاضریں نہیں دیا کیا بات ہے توڑے سنن دی تواڈی محبت دی اوہاں کے اہل بیت بنن تو مسئلہ ہی کوئی نہیں اوہاں کے دس تو مشورہ دے اوہاں کے اہل بیت ہند محمد دے رشتہ دار رشتہ دار بنن اہل بیت جڑے ہیں نا سارے پڑھے لکھے سمجھدا محمد دے رشتہ دار ہیں علی سیدہ حسن حسین اوہاں کے تو ہیں اوہاں کے مسئلہ ہی کوئی نہیں منو میری اہل بیت شامل ہوا کی میں وہاں کہ ایک رشتہ محمد کو دے ہو چاہا جڑے یار حاضر بیٹھے ہو ایک ایک رشتہ لگتا ہے اسا محمد رشتہ دار اسا اہل سمجھی سارے بیٹھے میری جو چہر ساڑھا روز دا کام ہے ہر چہرے تے نگاہ ہے کتنے چہرے خوش ہیں وہاں کہتے ہیں منگے نہیں وہاں کہتے ہیں نہ منگے تور بنیو وہ دروازہ ایسا ہے خالی نہیں بلیں دے جتنا سفر کیتا ہے جتنا اوکھا وقت کٹ کے آیا دکھ لگ سی جس شیعہ میرے ہاتھ پہ دعا نہ کی تھی اے ٹورین اللہ جبریل نو آکھے محمد نو آکھے آندے پہنے خالی نہیں بلا ہونا ہائے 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 ہاتھ جو ہائے داری آندھے سال ترائے جماعت روزانی 2026 تاکہ بارگاہ سونی بارگاہ جو مولا وسیع رزق دے جتنی سونی بارگاہ تو ود مسجد ہوئے تواڈے اُتے اللہ تے حسین راضی ہو سی سال داد دیو تھوڑی اے 70 دا وزن ڈھیرے اے رشتے دیندے ہیں نبی گھندا اے جیڑا حاجی بھرا دے کے گئے او ہک بے کو مبارک دی تنو آ کے تے کو مبارک ہوے تو اہل بیت ہو آ کے تے کو مبارک ہوے تو اہل بیت جیڑا بندہ 70 تے نہ بولا اس قبر جنہاں دے سامنے تے بولنا اے 11 یا 13 نور پور والے جڑے مبارک ہیں نہ جو تو اہل بیت ہیں تو اہل بیت ہیں چہرے دیکھ ساؤں اہل اللہ کھینا دیا مبارکہ دے گھر بہ گئے اے اہل بیت بیٹھے سلے دینا ذرا گھر وانج تو چادر بچھا میں دسے نہ جو اہل بیت ہیں چادر ہے تو میں نہ دیا مبارک شاہ زندگی ہوئے تو سا چادر ہے کان جاؤ تو میں دسے سان جو اہل بیت جو کو چادر ہے آئیں کیڑا بندہ نہیں جانتا سب گئے کو بابا جی پتہ ہے محمد علی حسن تے حسین پھر اللہ حکم دیتا ہے تساں چار پہلے آؤ تھوڑا جہاں ذہن میرے پاس
خلاصہ کریں صدر اتھے جا دے وڑی ہندو سونی نے ٹپاونے نے لالا مالک حکم دیتا ہے محمد علی حسن حسین تسا چار پہلے آؤ فتول بات چاہے کیوں تو آپ کو انتظار کرنا پوے سیدانوں کا انتظار نہ کر کیا بات ہے یار منظور میرا تو بند دے رہا ہے میں بسم اللہ کراں رو پے ہو مسلمان اتنا مارا ہے نا میں بسم اللہ کراں مولا جوڑی بات کرو اس منظوری ہو سی مولا دی قسم ہے میرا ارادہ ہی مصائب دا نہ گیا میں تو پند دیر کرنا ٹھیر بندا دی آنکھیں دے وضو ہوئے ہن ہر بندے دی ہائے چھت نال لگے قران میرے سر تے رکھ جیندے پھرا کوئی نہ انہوں نو گھر وچ ماریا نہ شاباش مولا پتراں دی زندگی کرے گراواں دے جو جی آکھا میں ہاتھ نہ بنائے اے میں ہاتھ بدی کھڑا سیدادہ جتنے سید پردے دے اندر میری ماما بہنا ہاتھ بن کے اگلی ستر اکساں کوئی سنی پھرا جے دی ماتم نہ کرے شیعہ چہرے دا ماتم کرائے جہدے پھرا کوئی نہیں مسلمانا گھاری چما رہے جہدے 18 پھرا ہیں بازارا چما رہے نے دربارا چما رہے نے صدقے تھی ماں جی چاچا تیریا سونیا سونیا ہنجوں دی قسم ہے آج ترائے جماعت دی رسانی ہے شیعہ دا جو حق ادا کر چھوڑا ہے آج دا دین دسویں تو گھنٹ نہیں دامی دا دین سمجھ گیا جڑا ڈا محرم کو اٹھے آج یتیم ہو گئے میں لالا اگلے دن سیدی صاحب مالک درجات بلند فرمایا ایجن عالم ایجن ذاکر دور گئے لالا مفت کم ایک وقت انہوں نے میں بابا جی جملہ سنا بڑا رونا مجھ میں بہن رونا اوپر دے پہن بہن مارا نے جناب فضا نو کہیں شیعہ دی آج نہ آوے تو گناہ دی معافی منگائے ترائے دفعہ ہونا وہ تھوڑا مسائے پڑھ دیا آج میرا ہونا ترائے دفعہ آکھ ہے بہو مارا نے جناب فضا نے شاید کوئی شیعہ جڑا ماتم کو ہائے کر رہا ہے مجمع جو بندہ اٹھا مومن وہ ہاتھ بان گیا تھا وہ آکے سائیں نبی تے علی تے حسین دیاں دھیاں نو تے مارا نے سمجھ جاندی انہاں نال دشمنیاں نے فضا نو مو کے مارا نے قبلہ صاحب کرسی تو اٹھی گو آگے فضا نو ہی واسطے مارا نے جو محمد دھی سجے دا اس واسطے مارا نے جو نبی دھی سدے دا ہے علی بھینس میں بسم اللہ کرا چاچا تیریا سونیا سونیا ہنجوں شالا ماں حسین دی منظور کرے جو نبی دھی سدے اگلا لفظ میرا اپنا ہے ہر ایک ذاکر دے ذمے ایک نہ ایک لفظ وارث لا دینا میں پچھلے سال 18 دسمبر میں زیارات تے گیا 12 جنوری میں واپس آیا شام
پنج دیہاڑے میں شام رہا مولا تسا ساریاں نو شام دا جواب تے جیڑی آخری زیارت ہے نا مسافراں والے قبرستان وہ جناب فضا دی ہے لالا شاید اگے اس تو پڑھن دی ضرورت نہیں لفظ میں ولا تے پہلی مجلس میں شروع کیتا ہے مکیاں میرے حصے دیا مجلساں جیڑی آخری زیارت ہے نا جڑے شام دے زوار بیٹھے میری گواہی لے سی مسافراں والے قبرستان معصوماں دے حرم چوں نکلو ایتھے دیوار ای دروازہ ہے اگوں سارا مسافراں والا قبرستان ساریاں زیارت کربلا علی دے پتر ستے پئے شام علی دی اندھیاں تھوڑے بندہ دی راہ نکلی ہے اللہ تو شام لے جائے پھر پتہ لگ سی پھر جڑے بنے اساں گئے ہیں نا بی بی فضا دی قبر تے پرانا دیاں دروازہ ہے اج بھی موجود ہے ایک دفعہ ہائے کر چھوڑے ہاں جناب نہ ہائے کر چھوڑے شاہ جی تہاڈی جد دی قسم ہے دروازے تے لکھا ہے کنیز زہرا کنیز زہرا کنیز سے ایکو لفظ لالا لکھا ہوئے پرانا دروازہ ستاوی بندے آسے اٹھ پر دادار ہے انہی مرد آسے پھر اسا کٹھے اتھے کھڑ نہ سے سکتے اتنی تنگ جگہ باقی زواراں دی در کو پیچھا میں ہی مصرا نوہ دا پڑا بیوش ہو گئے کئی بندے ڈھہ گئے ماتم کر کے ٹکرا پرانی جی ایک چادر آئی جیڑی فضا دی قبر تے پئی جب مولا تن لے جاوے گونے تو پھر میرے ہاتھ پہ اٹھے دعا کرے پرانی ادیاں حج برا دیوارا ہیں جھٹی جی چھت ہے میں نکلا میں کو سارے دکھ بھول گئے میرے دل تے نشتر چڑھے تھے میں اتھوں ہی سوچن لگ گیا بھائی حبیب ابن مزائق امام حسین دے حرم وچ دفن جناب حور دا روز ہے جناب مختار دا روز ہے میسم دا روز ہے کہ باقیاں دے روزے بن گئے حرم تا ایندا بننا چاہیدا جڑی نو نو گھنٹے کھڑی رہی ہے ترائے جماعتی الزانی جس بندے دی ہانج ناوے گناہ دی معافی منگائے ستر دے بعد آج برا میں چار دیہاڑے شام وچ شادی پوچھدا رہی ہاں بندے بندے تو بھی ہر کہیں دے حرم بنے فضا دا حرم کیوں نہیں بنا چوتھے دیہاڑے سید میرا ہاتھ ناپ کے علیحدہ لائے گئے وہ آخر شمس پاس کیوں رو میں بھی حرم کیوں نہیں بنا وہ آخر چار دفعہ انڈیا والے نقشہ بنوا کے گھینا ہے اساں پانی اپنا گھینا سو اساں فضا دا حرم بنے نے آئے شام والی حکومت اجازت دی دیے مستری لاون لگے تے فضا دی قبر ہل گئی ہے تے ہل لے دی آئی پہلے زہرا دی قبر اساں فضا دا حرم بنے دے مصر گھنا نے انت قبر حال ہوئے تے سید نو خواب بچا دی پہلے جنت البقیہ بناؤ صدقے تیری وفا تو کیا روحانیت تے بھائی قمر رضا کیا خلوص نال صفے ادا بچائی پہلے زہرا دا روزہ بناؤ حوصلہ بھائی حوصلہ پہلے محمد دی دھی دی قبر بناؤ
آیت ہزاراں دی نکل گئی آنکھ دا وضو شادی اگلا لفظ میں خود آنکھ ہے جڑے سنن دے بعد کہ میں جتھاں پڑھا ہے کوئی شیعہ نہیں جماعت منع کیتا ہوئے میں لفظ آنکھ شاہ کوں پت جناب فضا اے تاکھا ہو سی میری قبر تے چھان تے ہے نا میں بسم اللہ کراں مولا تہاڈے وین قبول فرماوے فضا کھو سی میری قبر تے پہلے کندا روندا بناؤ جندی قبر تے تھوپڑے پھر ایک لفظ میں سجزاد دے سنا ساڈا لالا تسی جان دیو آغا حسین کروڑ والا آغا علی حسین دا سکا بھتیجا باب الزاد انہیں ایک جملہ کل خانی چاک ہے بس مک گئی یہ مسائب دی مجلس کل خانی چاک ہر مذہب دا بندہ ہوندا ہے جو جعفر شاہ کل خانی ہے سیزاد ہے دی میں علم پاک دی تھلی تے بیٹھا رش دے رہے ہر بندہ سیتا پیا بارگاہ انہاں اپنے کلاں دی تقریر کر کے شاہ جی ہی کو لفظ آکھے مسائب دا یہ بی بی دی شہادت دی ہے وہاں کہ ہائے مسلمانوں کیا کلمہ پڑا ہوئے 25,000 بلف مسجد نبوی چ ہر جمعرات بلدا ہے بدون دی قبر تے اندھارا ہے میں بسم اللہ کراں جاؤ جلدی ہے جت با بلدی ہو کے 25,000 بلب مسجد نبوی چ بلدا ہے ملک صاحب میں بسم اللہ کراں مولا تو لے جاوے جڑے گئے ہو 25,000 بلا مسجد نبوی چ بندا ہے زہرا دی قبر دے اندر جتھاں بلف کوئی نہیں جتھاں روشنی کوئی نہیں جتھاں کھڑن کوئی نہیں دیندا دعا کوئی نہیں منگن دیندا تن تا اتھا روکن والا کوئی نہیں اتھا رومن کوئی نہیں دیندا ایک لفظ آکھاں تو ہائے ملک جی میرے کناں تے آونی چاہیے چھویں سرکار کول کسے بندے پوچھیا مولا ظلم کربلا زیادت ہے یا شام زیادت ہے کیڑا شیعہ جن دی ڈھا نہ نکل سکے چھواں منہ تے پھر کہہ دے نہ رواؤ ظلم دی حد مدینے مک گئی آئی او میں صدقے تھی ہاں ملک جی ممبر دی قسم ہے بندے پیر نہ پیا دے مولا کربلا تے شام نالو مدینے ڈھیر ظلم ہوئے شیواں رو کے آدھے کربلا چ پتر مری دے رہے ماما دے دیا رہی ہیں مدینے چ ماں نو مرے دے رہے پتر دے دے رہے جڑی رو رو کے آدھے آئی میں نے دنیا دے سامنے نہ مارو واہ واہ چھوڑا وے میں بسم اللہ کراں بس ایک گل میں بسم اللہ کراں کیا روحانیت تے مولا تہاڈی زندگی دراز رکھے جیڑی آدی مینوں پتراں دے سامنے میں کتیاں دے سامنے نہ مارو کیسے مسلمان ہیں سوکھی پوری ہے 73 فرقے دے مسلمان ملک جی سبھی کر کھلے دن مسیطان دے حاجی پیرا تے نبی تے درود سلام پڑھ دے میرا لفظ تن یاد ہے تے مسلے تے روسے بستر تے تے وقت مسلے تے بے کے ہیک بے کو آدن سادے سلام دی آواز نبی مدینے سنیے سادے درود دی آواز نبی مدینے سنیے بیٹھے کوئی ہاتھ میں اے میں ہاتھ بن کے سبھی کرتے ہاتھ بدی کھڑا حسین دا ذاکرہ کدیں مسلے تے بہ کے یہ تو سوچیں تیڈا ساڈا سلام سندا ہے دین دے بہن نہیں سندا مولا تہاڈی زندگی تیڈا ساڈا درود سلام کوئی شک نہیں سندا ہے دین دے بہن جڑی قبر تڑپ کے دی بابا میں سجے ہاتھ نال تسبیح نہ پڑھ سکتا اگر اجازت لیو سارے تے کہ لفظ آکھاں نبی منہ ٹکٹ کیا دے مسلمانوں میرا پتر کوئی نہیں میری ہکا بدول آئی ملک جی اجا نبی دے بین نہیں مکتے نجف علی دی زری حل دی ہے ترائے جماعتی رسانی جڑا ماتم کرنا ہے علی منہ ٹکٹ کیا دے نبیان دا سلطان ہے تیری ہک تھی آئی تا
تني دي دوخ نيتن ستي تني شهر پئي ستي تني روزي نال پئي مين او غريبا مين دي کوئي شام او مين دي کوئي لاہور مين دي آدھیا دیا قبرانا واہ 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 للا تھوڑا دی آواز سیٹ کرے سو مين بسم اللہ کرا مين کرا چلو ہک لفظ بھی آدھا ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਨਾਲ ਜਿਹੜੇ ਨਿੱਕੀ ਔਲਾਦ ਵਾਲੇ ਬੈਠੋ ਤੁਸਾਂ ਹੀ ਖਾਦਸਾ ਚਿਹਰੇ ਤੇ ਮਰਾਏ ਅੱਜ ਨਬੀ ਤੇ ਅਲੀ ਦੇ ਬੈਣ ਨਹੀਂ ਮੁਕਦੇ ਕਰਬਲਾ ਹੁਸੈਨ ਜ਼ਰੀ ਤੋਂ ਬਾਹਰ ਆਂਦਾ ਹੈ ਤੇਰਾ ਕੋਈ ਪੱਥਰ ਦਾ ਕਲੇਜਾ ਤਾਂ ਨਹੀਂ ਸ਼ਬੀਦ ਇਹ ਮੂੰਹ ਤੇ ਪੇੜ ਕੇ ਆਦਾ ਹੈ ਨਾਨਾ ਤੂੰ ਹੀ ਅਮੀਰ ਹੈ ਬਾਬਾ ਤੂੰ ਹੀ ਅਮੀਰ ਹੈ ਤੁਹਾਡੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਖਿੱਠੇ ਜਿਹੜੇ ਮਾਤਮੇ ਹੋ ਜਦਾਂ ਕਬਰ ਚ ਲੱਥੀਆਂ ਉਹਨਾਂ ਦੇ ਹੱਥ ਆਜ਼ਾਦ ਹੈ ਜਦਾਂ ਮੈਂ ਵੀ 4 ਸਾਲਾਂ ਦੀ ਲੱਥੀ ਹੈ ਹੱਥ ਰੁੱਧੇ ਹੋਏ ਹੋ ਮੇਰੀ ਦੀ ਦਾ ਕਫਨ ਕੋਈ ਨਹੀਂ ਮੈਲਾ ਚੋਲਾ ਹੈ ਕਨ ਜ਼ਖਮੀ ਹੈ ਵਾਹ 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 ਲਾਲਾ ਰਾਜ਼ੀ ਰਹੇ ਤੁਸਾਂ ਮੇਰਾ ਹੋ ਮਿੰਬਰ ਤੇ ਖੜਾ ਹਕੀਕਤਨ حکم ایتال نہ مسند راضی نہ بھائی ایک دو ڈپٹی ان مولا پہنچا دے سی تھائی ایک بین سنو کیوں مارا نے کیوں مارا نے جی کران جیڑا مسلمان محمد دی دھی دے دکھاں تے نہیں روندا یار ماشر دے کیڑا منہ محمد کو لکھے سی آپ تک آئے میری ہکا بدھول آئے سات کفن دیتن ترائے جمع دیل سانی علی سات کفن رو بیٹھے ہو تھک گئے ہو سو زیادہ مسائب شروع کر کرنا سات کفن ملک جی ترائے جمع دیل سانی سیزادہ تیرے دادے تیری دادی زارا کو دیتن پوچھا تو کہیں نہیں کفن تا ہی کو گم ہو گئے سات علی کیوں دیتن جیڑا ہی کفن پاسے تے رکھ دا آئی فون نال پرسو رہے دا سکی ٹوری ہے لمبا مضمون ہے اشرا پڑھو تاں مسائب بھی بیدہ نہیں مقدا منبر دی قسم ہے علی جو آئے نا گھر تو بی بی آدھی یا علی کرسی پہ بڑھا تو میری ہیک گال سن کتنی اچھی ڈھائے مرے سے دس بطور دیکھے دے یا علی میں ہون سنے مدینے دے لوگ تو آلے تے سلام نہیں کر شاباس تیرے وین قریب ہوئے نصیب ہوئے اے بچہ دی حالت دیکھو نا ماتم پہ کریں دیں یا علی تیرے تے سلام نہیں بلیں دے شیعہ دی تا ڈا نکل سی علی کرسی تو جان پہ تے بطول دا ہاتھ ناپ کیا دے گل ود گئی ہے میں سلام کریں دا میں جواب کوئی نہیں دیں میں سلام کریں دا میں تیرے گھر تھوڑی دیر دی مہمان ہوں میں ٹوری بہندی ہاں میری پتران دیاں دی بابا موگی تیری انتظار تیری محبت اتنا پڑھا گی یا علی چتے دین کو گھر نہ میری زینب میں ٹوری بہندی ہاں کہیں دے ہو لیں گے یہ جڑا لفظ ہے نا پورے مضمون وچ ملک جی ماتم دے تے رومن دے تے ڈھائی مارن دے انج علی بیٹھا تے ہاتھ ناپ کے دی میری آخری وصیت تھی میں دے بعد شادی کریں جڑے بھینی والے بھرا بیٹھے علی ہاتھ ناپ کے دے بطول تیرے بعد تے شادی جڑا سمجھ گیا نور پور والے گھر تے روزی ہاتھ ناپ کے دی شادی کریں وجہ دسا بطول رو کے دیے میرا بھرا کوئی نہیں تو شادی کریں میری دھیاں دے بھرا ڈھیر ہوئے واہ واہ شاباش تہاڈے سمجھن تو شاباش میرا بھرا کوئی نہیں تیری حیاتی ہوئے جی چاچا لکھ دفعہ کھاں میرا بھرا کوئی نہیں تو
شادیاں ڈھیر کریں جو میریاں دھیاں دے بھرا ڈھیر ونیا تکا لے جہدے بھرا کوئی نہیں گھر چ ماریا نے جہدے 18 بھرا ہیں بازاراں چ ماریا نے بس ختم لالا راضی سارے اتنے بڑے مجمع دے بھات بن کے دو بہن میں تواڈا سلام کر سکاں تسیں دعا کر چھڑے دیاں پتراں کو پتراں کو ساجس نا پڑھ سنگا ساری مزید ایک کیا دیئے زینب اپنے حسین کو ترک بہن لگا تھوڑا دی ڈا لکھ میں پانی پر رکھ دی ماں دا ہاتھ نہ کہہ دی جتنے تک ملتا رہیا جتنے تک ملتا رہیا اما دین دی راساں حسن تے حسین ونجو نانے دی زمین تے میری صحت دی دعا منگو میں بہت بیمار ہوں بزرگ ذاکر لفظ پڑھ دے ہیں انہاں دا ثواب دیندا ہوندے روح کو ملے حاجی براو پڑھ دے رہندے ہیں دوویں شہزادے نانے دی زمین تے ٹرے تے دائی کو دے میں کو مصلا بچھا دے جے تے تسبیح دی آواز آوے سمجھے زندہ ہے جڑے تسبیح دی آواز مک ونے سمجھے ڈوک ٹل گئے نے کرا چاہی تھائی دو بہن تو اے شہزادے سی آزادہ نانی دی زریتی ہیں ایک لفظ اپنے تے بہن شروع پیا کرے نا دو دو رکعت نماز پڑھی نے این لفظ تے منت کرے ساں کم از کم میں 28-29 منٹ دا جملے مصائب دے پڑھی کھڑا جہدے بندے دی خون تے ہنج نے این لفظ تے ہائے ماتم کر چھڑے ہنج نہ آوے پہلا پہلا سر نانے دی ذری تے حسین رکھے تے ہولے اولاد ہے نانا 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 ذری تو بہرا یا ذری چ سم کے میرے سوال دا جواب لے نانا اے مدینہ کہندا ہے تریجے دفعہ پوچھس مدینہ کہندا ہے نبی دی قبر علی ہے تے لے کے آدا ہے مدینہ میں محمد ہے شبیر خون تے پھر کے آدا ہے مدینہ محمد ہے تے دھی زخمی کہندی ہے شاباش تیری زندگی ہوئے یار کیا بات ہے مولا تیری لمبی زندگی کرے بچہ دی حالت دیکھو جی مدینہ محمد ہے نانا نانا تن تو پتہ ہے قبر ہے شبیرہ دے نانا جنا ہتھاں کو چمدا ہمیں تھوڑے بندہ دی ڈھار نکلی جنا ہتھاں کو چمدا ہمیں نانا انگلی تروٹ گئی حسن پہلے بدائے تو حسین آدھے تو پچھا ہٹ وانج کیوں انہیں کیا دے امیرہ نو منگن دا رام نہیں آدھا تو امیرے میں غریبہ نانے دی ذری تے متھا رکھ کیا دے نانا سادی ماں بہت زخمی ہے ایک لفظ آدھا ہائے کرائے دوجا متھا رکھ کیا دے نانا سادی ماں بیمار نہیں آدھے نانا ایک دفعہ قبر تو باہر اپنے امتیاں کول پوچھ ساری ماں نو کیوں ماریا نے اللہ گواہ تریجا بہن آئی نبی دی قبر ہلیے تاج لکھا ہوئے نبی دی دیاڑی ہنجواں نال پھسی ہوئی ہے ہاتھ نپ گیا دے ول ونجو I'm
ميادة حليه حالي ولي وعلي فزا هنا لنبوه عادي ميلا تسحب جري ميلا برد بابا بابا تيري زندگي ہوئے زندگي ہوئے کیا روحانیات ہے وين تمہیں دو کرنے زندگی دا نہیں پتا آدھی اے فضا آمان نے اے میرا تصا بچ رہا ہے اے میرا مسافر بچ رہا ہے اے میرا پردیسی بچ رہا ہے ہر کوئی ملتا رہا ہے حسین پرے کھڑا رہا ہے بھائی جان غسل ملا ہے کفن ملا ہے حسین پرے روندا رہا ہے جڑے ہر کائیں منہ ڈٹھا ہے علی عقل مار گیا دے ماں دا منہ نہیں ڈھدا چھوٹ گئی ہے امت دے ظلماتوں تے میں نے اجری ماں زہرا اے توڑے ایک دربار رضی پیشی ہوے میں نے کل زندگی نو کھائے روک یا دی اے میں بولن نال شرابیاں دے بھلا ہوے سارے رل کے سارے رل کے رول دا سونا پائیو آخری مکانے حکمائیں سننے جڑا مہرا لاوائنے ہر بندہ ماتم دی تیاری کر جڑے مات دی دیاں گلا ہوئی تے حسین پرے کھڑا ہے اس ویلے علی رو کیا دے مونے کھگینو ہونا مڑی دا شیعہ برداشت نہیں کریں گے سلیمان دا ماما لتھا ہوئے موت پیٹ گیا دے یا علی میں مر ونجا چاہو کچھ لوگ آدھے گلے نہ سڑا میں نہ کھانے مانی علی نو پیغام دے علی آدھے کیا پیغام رو گیا دے انہا کہے ونجی آپ حسن نہ دے بابی کو اساں مصرا تاج بھرا ملک جی میں ایک پڑھنا ہے علی یاد ہے جنازہ جاؤ ہر بندہ سر دا پرسائیں مصرے دکھ رہا ہے پوچھو شمع سباز کہیں کہیں جنازہ چاہے لالا منبر گوائے پہلا پاوائے لی چاہے نوجا سلمہ تریجا پاوا چاوڑا لا مرد نہیں فضا مستور چوتھا پاوا نوے شہزادے ماں دا جنازہ تلیاں تے چھائیاں دے بیٹھا ہے کوئی ماتمی پہلا قدم آئے کالے بھر کے علی پردادار علی یاد ہے کون ہے حسن یاد ہے زینب ہے علی جان کے یاد ہے سلیمان جنازہ رکھ چھوڑو میری غیرت باہر آ گئی سلیمان جنازہ میرا اللہ میرا اللہ او سلیمان
ماریان دی سپے عذاب وچ پایا منظور فرما جڑے جنت دل بکی دا مجلس میں پڑ چھوڑی ہر بندہ جھولی چاوے کوئی اوکھی دعا دل وچ رکھا ہے علی دفنا کے جڑے واپس آئے تے یہ رات لتھے جڑی ہن پہلا دی بیٹھا ہے کوئی مادمی ڈھلی رات لے زینب ہے بابا مینو حسین نظر نہیں آتا علی جنا دل بکیا وے تا حسین ماد قبر تے ستا پائے رو رو کے آدا ہے اما کیویں چھکنی ہے پر چھیا قبر کمر کھلی بات فرما جتنے حاضر ہیں